یار بلوچان، یار بلیدہ، زامران، تربت، پنجگور ءِ بلوچاں، شرمی پہ بہا زورگ لوٹی۔ ٹوکن ءَ یلہ دیت۔ ٹوکن لاپ نان رزق شرتریں۔ ہمے برات کہ نازہکیں کہ یک یک کسان کسانیں مثال ہوشاپ ءِ اے دوئیں گونڈو ءَ مہناز ءِ پیری یار میشو بلیدہ توکا دوگ توکا پترت و گونڈیں چک دراج جت و برتنتی۔ پیری منی تئی مات و گہار روڈ سرا اوشتارینتی۔ قدم قدم سرا کہاں جا رہے ہو، منا ترا مات و گہار گونا، منا ترا جست کن، منا ترا گھنٹے گھنٹے اوشتارینی۔ ٹھیک ہے؟ گوں من تو ہما اندازہ پیش کے کہ من تو پورا چہ دگہ ملکیا آتکگیں۔ اور قسم خدا شرم میک باز۔ اگر او مرداں یکے کہ ما شما چہ موتا ترسگیں کہ مارا کشی، مارا شما ہما ٹیما مریں کہ ما شما ہنی ٹوکن دمبا کپتگیں جلسہ مریں۔ اگر خدا مکا مولئی جلسہ کامیاب نہ بوت، چہ شمے نروگ وجہا ما شما یکے بھی نہ بچیں۔ ما شما درستاں یک و یکا گی پہ کشی، ای کشگ آئی بند نہ بی۔ ہما روچ مولئی ہمے کوکارن دیگا۔ اڑے چہ لاپے کہ تنسکیں برات شرتراں۔ ٹھیک ہے؟ اڑے یار، بیایاں کم سے کم مردم ہمے گونڈوانی پرواہ کن کہ اے گونڈوانی جنگ کے جتگاں؟ رامزہ کے جت؟ اے ہوشاپ ءِ دوئیں گونڈو کے جتاں؟ حیات ءَ کے جت؟ اے کے جتگاں؟ کئے جنگا ایں؟ اور من تو انگا وتی لاپ و وتی درائیں رزق انگا ہمشرا بستا۔ صحیح ہے؟ اور منا ترا نوکی ای دگہ چے ہمے، چی بگوشی مردم، ہمے دم منا ترا ہما کارچا گٹا دا، من تو اشی ٹوکن اگہ زرتا، ای ٹیک و اسٹیکر، ای منی توئی واسطہ یک بلاہیں کارچی کہ من تو وتی گٹا وت بستا، یک ذلیلی، یک ذلتی۔ یلہ دے سوچتی، ہر کسی گاڑی ای ٹیک بوتا، بوتا، نہ بوتا، نہ بوتا، گاڑیاں ایر کنیت، برید مولئی جلسہ۔ اگہ شت نہ کنیت، مرے پہ ای ٹیک ٹوکن گرگا ہنو کمیٹی والا شما باندا پلان جاگہ بیئے، پوشی پلان جاگہ شما تچانے رو، مریت کس قسم خدای کس گوجن نہ کشی۔ اور اگر شما اے اندازہ بھی تو انگا پاد نیا نشتے و انگا ٹوکن گرگا شتے تو انگا پہ ای ٹیک اسٹیکر شتے، گڑا چی زندہ پر ما شما مرگ بہتریں، مرگ بہتریں کہ من تو درست پاد چیرا داتگاں، صرف منی لاپ پر بی۔ ٹھیک، من کناں دلاری، کناں دوسی، منی لاپ پر بی، ہر کا وزاں ملک جگ اے تئی ذہن ہے کہ ملک آزات نبی، پلان در نیے، پلان در نیے۔ ٹوکن بند نبی، ای دگہ نبی، اے درست بند با انشاءاللہ۔ بلے شما بہیا، بہیا تر بیت روچ پہ روچ انشاءاللہ۔ اور ہر مردمی کہ غیرت ماں، آرا مات و گہار ہست، آ علاقہ بلوچستان مکران نشتہ، آرا شرم بی بی، خدای قسم آئی ما شما ای وڑیں واب نہ دیت کہ ای وڑیں مردمے پاد کہ دراہیں ڈیمانڈانی مطالبہ ء کنت و انگا ما شما نشتہ ٹوکن دنبائن اور یار بلوچی کجا شو؟ ا غیرت کجا شو؟ ای تنسکیں بلوچانی خون، ای گونڈوانی، ای کجا شتاں ای ذہن ای فکر؟ ہما مات اشتو باندا ہمے ای ہچ امید نہ کن۔ ہمے تو مرچی ٹوکن گرگ روگا ئے، اودا در نہ ایں، اینکہ من ترا ذلیل ایں، اینکہ عذاب ایں، من تو چوشیں ہما تئی لوگ تئی جند براس، ہما مات، ہما گہار باندا تئی سرا مرد اعتباری، اینچکیں رزے باکسی امید چشتو نہ کن۔ ہما مات گہار بھی زانگ تو آخری نامردیں بہیائی ئے۔ اگر گوادر شت نہ کنے، گاڑی بوشتریں لوگ دپا لوگا منیں۔ ٹوکن رندا ہم مرو، ہمے اے ڈی ایف جن من چاں شرتر نہ کو زر ہرچہ کنگا، جان ہرچہ کنگا، اود شتہ نشتگاں در نہ روڈ سرا، من کم سے کم تی لوگا وپساں، نان خدا داں اور عزتیں زندگی ہم بیت انشاءاللہ۔ بلے افسوس ء گپیں، تننگا مولئی مطالبہ منگ بیگا نہ چیا، پنجگور، تربت، بلیدہ، زامران وجہا کہ انگت تننگا لسٹی آیگا انت، ٹوکن رندا مردم روگا انت۔ ای طریقہ چین آتک طریقہ شیں کہ برے ہمودا دیم پہ چیر بہ سجدہ بھی ہم شرف کنے۔ اور باند شمارا دگہ کارے گوشی آ کنگ لوٹی شمارا آ مردم کہ مروچی انگا ٹوکن دنبان سرپد نہ کودے در نہ ای غریبیں برات نشتگن تو مزدور کلینڈر نشتگن تو ما گاڑی والا اے اندازہ مرگ داتا قسم اللہ من تو اشی واسطہ ہر چیز بھی کنی، اے من تو ہر چیز بھی فرمائیت ہم۔ جلدی انگتا تنگا ٹیم بازیں یلہ دیت ٹوکن ای ٹیکن آ مردم غیرتی مان، آپی مان۔ برے درنہ، درنہ شت نہ وتی لوگ ء منند کس مرے ٹوکن وی ٹیکن نے کمیٹی والا کرے نے کمانڈنٹ کرے۔ کیرا گوج کشوک اللہ ہیں۔ مرگ چونا یک رندی ہستیں۔ چہ 100 سال روباہ زندگی یک روچ شیر زندگی بہتریں۔ منی برات اگر پہ مردی نہ بچے، پہ نامردی ہم نہ بچے۔ اے شدیگیں لاپ سیر بی بلے شتگیں ننگ نیے۔ اے گپ ء یات کن، پہ لاپ ء کس نہ مرتہ چد ساری، اور چد ساری نہ پہ لاپ ء اے وڑ پٹتگ۔ بلوچ قوم، مارا شرم کن کہ شمارا ما وتارا بلوچ بگوشیں۔ خدائے قسم دنیا دیما ما شرمندہ ایں کہ تنیگا ٹوکن چلگا انت، یکیں سیڑ گوادر ء دھرنا چالو ایں۔ یار، اگر منا ما اش نہ کتگ کہ شدا یکی بمری، انشاءاللہ اگر یقین تئی رب سرا بی تو بلوچ عوام مظلومی سر ترا رحم کیت تو انسانیت تئی توکا غیرت، انسانیت، مسلمانیت ہا، تو اے درست یلہ کنے، وتی حوالہ رب، درستاں حوالہ ربا دیے اور یقین کنے کہ واقعی ہرچی کن خدا کن، داں خدا داں، گڑا واقعی تو بلوچی ئے۔ بلوچ ہمائیں کہ بلوچ توکا درست چیز موجود ہیں، غیرت، عزت، بہادری، جریت، مہمان نوازی، ہمت، درست صداقت، مسلمانی آئی توکا درست موجود ہیں۔ آ مردم انگہ ٹوکن دمبا کپتا و کسی سرے یقین نہیں، وتی ذہن بہیائیں گندی، بے ہمتیں گندی کہ ما ہرچی، ہچی یقین نہ کن۔ بزاں کہ تو شتگے، تو پٹتگے، تو یک دلارے جوڑ بوتگے، ٹھیک ہے؟ گڑا وترا بلوچ مگوش اور باندا تئی سر جہلاد بی ای بلوچانی دیما کہ ہنوں دھرنا نشتگ انت تو ٹوکن گرگا۔